ونمو احکام اسلامی را او شاعر الله را که حضرت امام حسین علیہ السلام علیہ قربانی کړه آیا مو ونمو احکام الهی را بجای بیانې آیا معاشره اسلامی سره جوانای مو کردار حضرت شہزادہ علی اکبر شہزادہ علی افضل حضرت شہزادہ قاسم کو کردار شد آئیڈیل کردار بنے معاشرے کو قرار بنے پھرائی مو سیرت حبیب کی مظاہرہ سیرت غرہ سیرت حضرت امام حسین علیہ السلام را سیرت حضرت سجاد رمو فلو منیم آیا خواتین مو سیرت بی زینب را ودخلا جوانا کوئی نوجوان سیرت بی سکینہ را بی امی کلثوم را بی رقیہ را فلو منیم نمونیم موبائل کی گریبان کو رجاغی حسین لگی کہ انہیں روز مصر برای نام حسین مندے انہیں من روز سوسود نمزی عاشرائی حسینی بائی موئے حسینی کہ انہیں یوم عاشرہ یوم تجدید اہد استا کہ مو کتحق استے مو پیروی حسین علیہ السلام استے مو پیروی خداوند استے مو پیروی قرآن استے مو پیروی رسول استے مو باید ونمتر کی جبلے کلمہ لا الہ الا اللہ میں خانے محمد رسول اللہ میں خانے واشہد ان علی ولی اللہ میں خانے آیا وہ بلے مجھ بیت کو استعادہ ما از تمام روشن فکرائی کو از تمام بزرگائی کو از تمام جوانائی کو از تمام مادرائی کو از تمام خواہرائی کو گزارش کروں کہ برائے خدا برائے امام حسین آزاداری تقدس کرا مویرہ ایک فیسٹیول جوڑمنٹ ہے شو طرفی مجلس اعضاء امام حسین کو 2200 روار بولے اگر کاکائی مو فوت ہونا اگر بابی مو فوت ہونا اگر خوار مو فوت ہونا اولاد مو فوت ہونا متچین قبولیاں مولی سے خسر قبرستان طرف امام بارد بسیر فاتح ششتو یا اگر ایگو دوستو آفز مو فوت ہونا مو کالائی جدیدی کالائی نو پوشت مولی آیا مو انتقول مزار خوشی منی بھی ازار غم منی در بسیار افسوس ما کرو یعنی چند سالہ آخر ایکو تایائی مویا نواز آداری مو متناجہ درو جو خیئی سازشی بین الاقوام میا دمی سیدی تغل شیعاتو فاباری اللہ آثار قدیمہ انتی کسائی جنے واشہدو انہ امیر المؤمنین علیہ ولی اللہ وبسیر رسول اللہ بلے میرا بھاؤ بھی برائی اللہ آثار قدیمہ کرنا ہے لیکن دمی سیدی ایک شیعہ لیا اسی خاطر کی آزادانی ختم شروع ہوئی آزادانی متنازع شروع ہوئی از تمام شروع گزارش ہوا کہ آزادانی را متنازع جوڑ نکے ازائی امام حسین را متنازع جوڑ نکے بالکل چیریٹی کرنے نظر امام حسین علیہ السلام کو متنازع رکھے نظرم بھی دے جمائی ربی الاولم کیسا غریب رکھو مکے انہی ہے کہ صرف نظر امام حسین علیہ السلام کو ضرور رکھے نظر امام حسین علیہ السلام بجائے ہو 11 ماہ دامائی دیکھا کیسا بس کیسا مطلب چیریٹی کرنے بلڈ ڈونیشن کریں بلڈ ڈونیشن کیمپ دیں جب محرم ہم دیں لیکن جماعی ربی الاول ربی ثانی جماعی الاول مائی رجب شعبان ہم بھی سیں خوب کار استا کاری انسانیت استا لیکن کدی آزاداری کوئی ہوتی انائی کی غالی استا انائی کی گھلو بنا دا آڑی ولایت پیغام بھی دو معاشرے کوئٹر معاشرے حسینیہ معاشرے اسمورا داددار لکے انائی کی تحصیل منا مقام امام لکا منا انہا را پیغام بھی دو کہ دعائی دین کمینہ کی نشانی مولا کمینہ کی نشانی اہم بھئی یعنی تمام درد دل استا کی معاشرے مطلب خرابی رہے اس طرح یہ نبی روز استا کہ حضرت امام حسین علیہ السلام کدی آل اولاد کو شش محاتب میں شیخارہ حضرت علیہ السلام
शहीदान करबला कुर्बानी अगर पेश कर तीरी सिलसिला हरकूम शहजादा यज़दार अलैहिस्सलाम नहीं लगा जरूरत ही सरशियस बदन रस्तन जुदा बदन न हो काम शिरचाप कर लेकिन हजरत शहजादा यज़दार अलैहिस्सलाम मुस्कुराओ शो खंदा कर ये पैगाम कर लश्करी यजीदीरा कि माँ गबरत हुक्कत करना हम बरिंदर शुरू ता हयाता अमर शुरू वतू जीत करना बड़ा